دا اعلان دی زمنگ دا چی زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دی زمنگ دا اعلان دی زمنگ دا چی زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا خاتم در رسالت مد زیبان نبی عزرا خاتم در رسالت مد زیبان نبی عزرا خوشبو یا گل گلنو کی دی گل دا نبوبا خوشبو یا گل گلنو کی دی گل دا نبوبا یا خوشبو یا گل گلنو کی دی گل دا نبوبا دی زکا ہر یو گلا دی زکا ہر یو گل دا گلستان پجانا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چی زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا مانا کی اولین ذکر اغلی آخری مانا کی اولین ذکر اغلی آخری وے پٹولو انبیاء کی نبی دے بہتری او پٹولو انبیاء کی نبی دے بہتری وے پٹولو انبیاء کی نبی دے بہترین میل دے داس ہرا میل دے داس ہر وڑ کی زبان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چی زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا پخپلا چی حضور مبارک دغا سے فرمائی پخپلا چی حضور مبارک دغا سے فرمائی نبی ز آخری مخبل شان منگتا خائی نبی ز آخری مخبل شان منگتا خائی او نبی ز آخری مخبل شان منگتا خائی او تیر بمال سرا او تیر بمال سرا صحابان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چی زمنگ جان پجانا یا قربان پجانا
قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا وے پننگ پنا مسبند دخ کلی پیغمبر او پننگ پنا مسبند دخ کلی پیغمبر ونن ہر یو مسلمان تیر دی دمال هم دسر ونن هر یو مسلمان تیر دی دمال هم دسر ونن هر یو مسلمان تیر دی دمال هم دسر نن زکات عاشقا نن زکات عاشق ہر مسلمان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چھ زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا یچ قربان و پتازار نشو جانانا یوزل نبسو سوار نشو جانانا بیا خو من زمنگ من پاتنا شوا چپتا منگ تار پتار نشو جانانا داس نچ منگ یوزان دتا نظار کو زار سرا دمور و پلار نشو جانانا منگ پدی خاکی وجود باندے بیاسا کبو چھ منصور غند بدار نشو جانانا یا اہل سنت والجماعت دا باغ گلنا ترمی پہر لار نشو جانانا داس زڑم پکار ندی یا رسولا چستا من کی بیمار نشو جانانا یدا حبیب منی تول بیا پس خیگو زار چتانا پا بار بار نشو جانانا داس جلد غلام مپکار نادی چی قربان بدن سار نشو جانانا وی حج شمس رامان ایمان ملاڑو کمو کم پخبل قرار نشو جانانا وی حج شمس رامان ایمان ملاڑو کمو کم پخبل قرار نشو جانانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چھ زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چھ زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا وہی غم نہ مغربا چی کم یو سوچ کی تلی او وہی غم نہ مغربا
چې کم یو سوچ کې تلی چې دومره یې تبره دا نشي په بام ختلی او چې دومره یې تبره دا نشي په بام ختلی وای چې دومره یې تبره دا نشي په بام ختلی پل سرور کوي وورا پل سرور کوي وورا غلامان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چھ زمنگ جان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا حج شمس رحمانن پشان کے دے جانا حج شمس رحمانن پشان کے دے جانا و گستاخ را پیدا شوی چی خفاش مسلمان و گستاخ را پیدا شوی چی خفاش مسلمان و گستاخ را پیدا شوی چی خفاش مسلمان دا وقت دا غیرت و دا وقت دا غیرت دا امتحان پجانا یا قربان پجانا قربان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا ختم نبوت دے ہر انسان پجانا اعلان دے زمنگ دا اعلان دے زمنگ دا چھ زمنگ جان پجانا گران محترم زمنگ دانا تنا او دغه شان د نورو ناتخوانانو خیسته خیسته ناتونه بتاسو په یوټیوب چینل الحافظ سټوډیو پېښور آفیشل باندې هم کتلی شئ.